بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار، صفر المظفر اور ساوݨ دی 11، 26 جولائی دی وکھری ڳالھ دے نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے ݙو ترے افسوسناک ڳالھیں ہن۔ تونسہ دے وچ ݙو بھرا شودے فوت تھی پن ہکے واری۔ اے ہک افسوسناک ڳالھ ہے، تساں ایکوں سݨسو۔ ٻیا ہک ٻال نماز پڑھݨ ڳئے، مسیت دی ٹوٹی او کرنٹ لڳے سی، فوت تھی ڳئے۔ ٻیا ہک لشاری نوجوان داجل دے نواح دے وچ 6 مہینے دا پرنیا ہویا، او اللہ کوں پیارا تھی ڳئے۔ اوندی حادثاتی موت دا حال تہاکوں ݙیساں۔ ہݨ اکثر دوست آہدے وی رہ ویندن کہ تساں کݙاہیں کوئی خیر دی خبر نہیں وے ݙیندے۔ ادا اساں چاہی ودوں شیشہ، تہاکوں معاشرے دا عکس ݙکھلیندے پوندوں، جیڑھا کجھ تھیندا پیا ہوسی او ݙسیسوں۔ ولا میں ہمیشہ ترجیح ݙیندا ایسے ڳالھیں کوں، ایسے چیزیں کوں، جیڑھا میں تہاݙے سامݨے رکھاں، اوندے وچوں جیڑھا رزلٹ برآمد کروں، او لائف چینجنگ ہووے۔ تہاݙے اتے، میݙے اتے، سارے لوگیں دے ذہن دے اتے کوئی پازیٹیو جیڑھا ہے نا، او اثر تھیوے۔ اے زندگی جیڑھی دی پھوت ٻدھی ودے رہندوں، کتھاں کیڑھے ویلے مک ونڄے نا، ایندا اساکوں تہاکوں اندازہ کائنی۔ ایہے ڳالھیں سݨسو، تہاکوں اندازہ تھی ویسی کہ ہا یار، زندگی بڑی بے وفا چیز ہے۔ اساکوں اپݨے اندر جیڑھا ہے نا، پھوک نہیں بھرݨی چاہیدی۔ اساں کیڑھے ویلے، کیڑھے بہانے، کیڑھی جاہ تے مک پوں، اے اڄ دے انہیں ڳالھیں تہاکوں چنڳی طرح تے پتہ لڳ ویسی۔ لیکن پہلے میں ذکر کرݨ چاہساں حکومت دی ہک مہربانی دا، تیل پٹرول روزانہ دے حساب تے ودھدا پیا، ہاں ماندا ہا عوام دا۔ حکومت آکھے ݙو ڄہاڑے ساہی کڈھ گھنو، ݙو ڄہاڑے نسے ودھیندے، نسے گھٹیندے۔ ولا پچھوں سݨیجے کہ بیرل جیڑھا ہے، او 108 ڈالر دے قریب ہی آ کھڑے۔ چنڳی بھلی ݙانگ لڳݨی ہے، ساہی کڈھ گھنو، ݙو ڄہاڑے دے بعد ولا ملسوں انشاءاللہ، ݙسیسوں ہک ٻئے کوں کیا تھئے۔ ہݨ ڄلدا میں ویڈیو دی پہلی ڳالھ دے پاسے۔ ہک ٻال مسجد دے وچ ڳئے نماز پڑھݨ، کوٹ چھٹہ دے علاقے دے وچ۔ اوندا ناں ہے نسیم عباس، اوندی عمر ہے 16 سال۔ نماز پڑھݨ دے واسطے وضو کریندا پیا، ٹوٹی دے اتے ہتھ منہ دھوندا ٻیٹھا، ہوں ٹوٹی پاݨی آلی دے وچ کرنٹ آ ڳئے، اوں ٻال کوں کرنٹ لڳے، او ٻال زندگی دی بازی ہر ڳئے۔ ہݨ تساں میکوں ݙسو، 16 سال دے نوجوان ٻال نے کݙہیں سوچا ہوسی کہ میکوں موت آ سڳدی ہے؟ عام طور دے اتے ذہن وچ ہوندے کہ یار ہݨ ٻڈھڑے تھی ڳئے، ہݨ بیماری فلانی لڳ ڳئی ہے، او ٻا تھی ڳئے، او ٻا تھی ڳئے، ہݨ کہیں ویلے یار مر پوسوں۔ 16 سال دا ٻال جینکوں کوئی تکلیف بیماری کائنی، ماشاءاللہ، مسجد دے وچ ایں صورتحال دے وچ موت آ ڳیا۔ او ٻال پہلی دفعہ ہی مسجد نہ ڳیا ہوسی یقیناً۔ اوں ٹوٹی دے اتوں ڈھیر لوکیں وضو ہی کیتا ہوسی۔ اوں مسجد دے وچ اڄ ہی بجلی کائنہ لڳی ہوسی۔ اے چیزاں پہلے دیاں ہوسن پیاں، تھیندا رہ ڳیا ہوسی۔ لیکن اوں 16 سال دے نسیم عباس دی موت جو آئی کھڑی ہے نا اڄ، مسجد دے وچ ہک اچھے کم دی تیاری دے دوران اونکوں موت آ ڳئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے سنبھال گھدے، اللہ اوندے والدین کوں صبر ݙیوے۔ ہک ٻی جیڑھی افسوسناک ڳالھ ہے، او ہے داجل دے نواح دی ہک لشاری نوجوان ہے، غلام رسول ولد شریف لاشاری۔ اے نوجوان دی تصویر ݙیہدے وے، او کتنی خوبصورت اور پیارا نوجوان ہے۔ ایندی 6 مہینے پہلے شادی تھئی ہے۔ 6 مہینے پہلے شادی تھئی ہے۔ ایندا ہک بھرا 2 سال پہلے سولر دا کوئی سسٹم لڳا کھڑا، ہوندے شارٹ سرکٹ دی وجہ کرنٹ لڳس، او شودا اللہ کوں پیارا تھی ڳیا۔ ٻڈھڑے پیو ماء اڄݨ تاݨی اوں پتر دا غم بھلیندے ودے ہن۔ ولا ایں ٻال دی شادی کیتی نے، بھلی چلو غم کوں غلط کروں، ایندی شادی تھی ونڄے، ایندا گھر آباد کروں چا۔ شادی کیتی نے، صرف 6 مہینے دے بعد اڄ اے نوجوان اللہ کوں پیارا تھی ڳئے۔ حادثاتی طور تے موت آئی اس۔ ایندے وچوں ہک سبق کڈھݨا ہے۔ سبق اے ہے کہ اساں تساں پتہ نہیں ڈھیر سارے لوگ گھریں دے وچ اڄ کل دے جیڑھے حالات ہن، صورت حال ہے نا، چھوٹا موٹا اسلحہ رکھی پئے رہندن، تاکہ کوئی ڈاکو، کوئی ڈکیتی کرݨ والا، کوئی جان کوں خطرہ جو پئے ونڄے، اساں کنے کجھ ہووے تاں سہی۔ انہیں دے گھر ایویں ہک پسٹل لاتھا تھیا۔ اے نوجوان چاتے کوں صاف شاف کیتے سی، اونکوں تیل شیل ݙتے سی، جوڑ بݨا کریندا ٻیٹھا۔ اوں چھیڑ خانی دے وچ فیر جو چلے، آپ کوں لڳ پئے سی۔ اے بندہ اللہ کوں پیارا تھی ڳئے۔ داجل اینکوں ہسپتال دے وچ چا آئن، لیکن جاں بر نہیں تھی سڳیا۔ ہݨ تساں ݙیکھو، سولر کنے کرنٹ لڳے بھرا کوں، ولا اینکوں گولی لڳ پئی اپݨے ہتھوں۔ اوں 6 مہینے دی پرنی نوجوان ٻال دی بیوگی دا غم تاں ݙیکھو۔ او پیو ماء جیڑھے اڄݨ تاݨی مسیں مسیں کوشش کریندے ودے ہن کہ اساں اوں پتر پہلے دے غم کوں بھل ونڄوں۔ اللہ تبارک و تعالیٰ نے ٻیا غم ݙے ݙتا ہے۔ خوبصورت نوجوان، چلدا پھردا، سوہݨا شہزادہ، کوئی ݙکھ کائنی، کوئی تکلیف کائنی، کوئی بیماری کائنی۔ اے موت جیڑھی ہے، کیویں آ ڳئی اوکوں؟ اسلحہ گھریں دے وچ نہ رکھو، رکھو وی سہی تے اپݨے وݙے سارے دی نگرانی وچ رکھو، یا کم از کم ایندیاں جیڑھیاں احتیاطی تدابیر ہن یار، اوہے تے استعمال کر گھدیاں کرو۔ ہݨ ایندے والدین اسلحے کنے میکوں امید ہے نفرت کریسن ہمیشہ واسطے، اور اسلحے کوں گھر دے وچ نہ رکھسن کہ اس قسم دا کوئی حادثہ ولا نہ تھیوے۔ اللہ تعالیٰ امان ݙیوے۔ ٻی جیڑھی میں تونسے دی ڳالھ ݙسیندا پیاں، او انتہائی خوفناک ہے۔ کوئی منجوٹھا خاندان دے تونسہ شریف دے رہائشی بندے ہن، اے ترائے بھرا ہن۔ انہاں دے وچوں وݙا بھرا جیڑھا جیندا ٻیٹھے، او اے تساں ݙیہدے پیو خاندان دا سربراہ سمجھ گھنو۔ اے ہک بھرا جیڑھا ہے نا، نوید، او فوت تھی ویندے، دل دے دورے دے باعث اوندی موت تھی ویندی ہے۔ ہیں کنوں وݙا بھرا ہے محمد سعید، او ملتان دے وچ کوئی نوکری کریندا ہا۔ اونکوں بھرا دی اطلاع ݙتی ڳئی کہ جنازہ فلانے ٹائم، اے ملتان وچوں ٹردے، بھرا دا جنازہ پڑھݨ آندے۔ جنازہ پڑھدے ہوئے جو ڈھاندے، ہارٹ اٹیک دے باعث اے شودا ہی اللہ کوں پیارا تھی ویندا ہے۔ تساں اندازہ لا سڳدو، تساں سوچ سڳدو اے غم، تساں نہیں وے سوچ سڳدے۔ ہݨ مطلب اے ہک بھرا کوں، اونکوں ہی ولا ہارٹ اٹیک دے باعث موت آئی ہے نا، اچانک، سڈنلی۔ بھرا دا دل، بھرپی، جیندے اتے لوگ ٻہوں سارے شک کریندن، او بھرا دا جنازہ پڑھݨ دے واسطے اتھوں آندا پئے، لیکن پتہ نہیں ذہن دے وچ کیا کیا چلدا آندا ہا کہ بھرا فوت تھی ڳئے، ہݨ کیویں تھیسی، کیا کریسوں۔ دل جیڑھا ہے نا، اے صدمہ برداشت نہیں کر سڳیا۔ اے سوچیں دی جیڑھی جنگ آئی نا، او ہر ڳئے بیچارہ۔ محمد سعید ہی اللہ کوں پیارا تھی ڳئے، ݙو جنازے ہک ہک گھر دے وچوں چوین۔ پورا تونسہ جیڑھا ہے، ایں ڳالھ دے اتے پریشان ہا۔ ولا اے انتہائی غریب لوک ہن۔ میں ہک حیرتناک ڳالھ انہاں دے متعلق سݨی ہے۔ او اے ہے کہ انہاں دے گھر دے وچ کوئی بھیݨیں وی ہن، اے بھرا وی ہن، انہیں دے پنج چھی بندیاں دے شناختی کارڈ حالی تک نہیں بݨے ہوئے، کیونکہ پیو ماء نے شناختی کارڈ نہ بݨوائے ہن۔ انہیں شناختی کارڈ اڄݨ تک کائے نہیں بݨوائے۔ ایݙے اوݙے یونین کونسل وغیرہ وغیرہ ونڄ کراہیں نا، اتھاں کوشش انہیں کیتی ہے، لیکن انہیں شناختی کارڈ نہیں بݨ سڳیے، کیونکہ تصدیق کرݨ دے واسطے کوئی خونی رشتہ موجود کائنی، والد ہی کائنی، والدہ ہی کائنی، کون تصدیق کرے؟ ساݙے پاکستان دے تاں ماشاءاللہ نظام پیچیدہ ہے۔ ہݨ انہیں غریبیں کوں عدالت ونڄݨا پوسی، اتھوں کیس کر کے نادرا کوں احکامات عدالتی روشنی وچ ملسن کہ بھئی اے واقعی پاکستان دے شہری ہن، انہیں کوں شناختی کارڈ جاری کرو۔ تے مطلب اے جیندا شناختی کارڈ کائنی یار، او کہیں سلسلے دے وچ کہیں طرح دی حکومتی امداد دا ہی تاں نہیں حقدار بݨ سڳدا نا۔ او تاں مطلب اے نہ 30 اچ نہ 13 اچ ہے۔ بس ایویں ودے تھیا اپݨی زور بازو دے اتے کریندے رہ ڳن، کھاندے رہ ڳن شودے۔ غریب مسکین، اے جیڑھا مطلب اے زک پہنچے، ݙو بھرا ہکے واری ڳئن پئے۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے ادا، انہیں ساریاں ڳالھیں وچوں رزلٹ جیڑھا کڈھدے پیوں، او اے کڈھدے پیوں کہ اساݙی وݙی وݙی پلاننگ ہوندی ہے، اساں ایں چا کریسوں، اساں اوں چا کریسوں۔ حالی ٹھیک ودوں تھئے، فلانا مردے، فلانے کوں فلانی بیماری تھی ڳئی، اللہ بچاویس یار۔ اے کیا سمجھا ہے؟ اس قسم دیاں ڳالھیں لوگ کریندے ٻیٹھے ہوندن۔ نہ بیماری دے اتے وے، نہ عمر دے اتے وے، کہیں چیز دے اتے کائنی۔ اساں تساں سارے کھیتی ہوں اللہ تبارک و تعالیٰ دی، اوندی مرضی ہے، او جیڑھے ویلے چا گھنے، کجھ ہی نہیں سے کر سڳدے۔ نہ موٹے پتلے تے رکھیس، نہ وݙے چھوٹے تے رکھیس، نہ غریب امیر تے رکھیس۔ ایندے وچ کوئی لاجک درکار کائنی اوں رب کریم کوں۔ ہوندی شے وے، او جیڑھے ویلے چاہے اپݨی گھن سڳدے، سینکی کر سڳدے۔ دعا کرو جیڑھے ویلے موت آوے نا، او موت ایجھی ہووے کہ لوک نہ کھلے ساݙے اتے۔ ولا مر کراہیں اچانک موت جیڑھی آندی ہے نا، سنبھل کائنی ساݙے پلے۔ اساں ڳنڈھوں خالی ہوں۔ اللہ دے حضور جیڑھے ویلے ونڄ پیش تھیسوں تے دامن خالی ہوسی۔ اللہ تعالیٰ معاف کرے۔ تساں ساریاں دے اتے اللہ اپݨا رحم کرے، کرم کرے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔